دہشت گرد۔ یہ سارے سن لے۔ یہ سارے سن لے۔ دہشت گرد۔ مودی بھی کھا کے، مودی بھی کھا کے، جیلوں میں جا کے، زندان میں رہ کے، زندان میں رہ کے، تمام لاپتہ افراد کو، انور بلوچ کو، لطیف بلوچ کو، محمد عالم بلوچ کو۔ حرام کی شکل میں، تھمبی کی شکل میں، بالاچ کی شکل میں، زندہ ہے مذمت، کیا دہشت گردی ہے، کیا دہشت گردی ہے، کیا دہشت گردی ہے۔ تمام لاپتہ۔ ننا ایلم آتا گزارش ءِ کہ داسہ ہنداڑے تولر، اور نرینہ آتا گزارش ءِ کہ نیاڑی تان دہ فٹ پدی تولر۔ کنا ایلم آتا گزارش ءِ کہ ہنداڑے داسہ اسٹیج آ تولر۔ آستان ارا تولے تہ عدالت ارے، جیل ارے، کشے تہ، انت قصور ارے تہ تو عدالت آ جیل آ کشے تہ۔ دیک تفک بھاڑ کیک تہ اونا انت قصور؟ بندغ آتے ننا خلیک، دھمکی تیک، سرکار سیکورٹ کیک تہ۔ ہاں تو ننا تا نئے کیس ءِ ہم۔ بلوچستان نا شرفمند آ ایلم کیڑ، ہمر کہ نم خنرے کہ دا وخت آ مچا بلوچستان ٹی بلوچ لاپتہ افراد و فیک انکاؤنٹر ٹی اوفتا شہادت نا خلاف تحریک اس چلینگ ٹی ءِ، ہرانا مرکزی قیادت ایڑک و ایلم، ایڑک و لمہ غاتون اوار اسلام آباد ٹی انصاف نا منتظر ءُ۔ کنا عزت دار وطن نا بہتیک، دا ظلم و زیادتی و استحصال نا داستان بلوچ قوم تو بھلو وخت اسکان چلینگ ٹی ءِ، ہرانے ننے مختلف ریاسی پالیسی نا ورٹ ترقی، امن و جمہوری عمل آن توننگانے۔ اینو بلوچستان نا ارا ارا لاپتہ غا بندغ آتا گواہی تننگے، ہرافتے کئی سال آتان جبری ورٹ غائب کننگانے۔ اینو اسکان اوفتا ہچ نقص اف، زندہ ءُ یا خلنگانو۔ کنا ایلم کیک دا ظلم نا و غیر انسانی نظام نا خلاف ننا کل آن راجی فرض جوڑ مریک کہ نن یکجا مرین تینا وطن و قوم ئنا حفاظت کین۔ ہمہ اینو نن اسہ اجتماعی مسئلہ سے کہ داڑے بروکن، اوار مروکن، ہندن مستی ہم ننا ذمہ داری جوڑ مریک کہ نن ہندا وڑ اسٹ مرین۔ لاپتہ غا بندغ آتا مسئلہ اسہ ارا ارا نا مسئلہ اس اف، بلکہ دا تیبہ بلوچستان ہزار آ بندغ آتا لاپتہ مننگ، بھاز آتے شہید کننگ بٹنگ ننا اجتماعی محکومی نا علامت ءِ۔ بش مہ لمہ وطن نا توار آ بشہ، بش مہ لمہ وطن نا توار آ بشہ، بش مہ جنت مثال آ دیار آ بشہ، بش مہ جنت مثال آ دیار آ بشہ۔ اینو نا دا تحریک، دا احتجاجی ریلی، دا احتجاجی ریلی ءِ ای دا ایڑ لمہ غاتا پنا کیوہ، دا تینا جیجا گودی تا پنا کیوہ۔ ای و کنا سنگت آک اگہ نما نت آ مش تا خاک ءِ تینا کاٹم آ کین، خن تے سرمہ کین، پدا بھی نما قرض ءِ ادا کننگ کروفن، نم اینو ہندنو ہمت اس کرینرے۔ بلوچ ہنوکا ہفت دہائی آن ہندا اومیت آ اسکہ کہ اینو بلوچستان نا چپہ چپہ غان، بلوچستان نا گدان گدان آن، بلوچستان نا کھڈی کھڈی، ارا ارا غان نیاڑی پیش تنگو، نرینہ پیش تنگو، تینا ایلم تا، تینا ورنا تا وارثی ءِ کور۔ او اینو دادے نم ثابت کرینرے۔ دا ملک ءِ، دا ریاست ءِ اسہ پیغام اس تسنرے کہ نن داسہ داکان مونی خاموشی اٹ تینا لاش تے ہرفوفن، خاموشی it the تینا چنا تے لاپتہ مننگ الوفن۔ زندہ ہے مزاحمت، زندہ ہے، زندہ ہے مزاحمت، زندہ ہے۔ بلوچ ماؤں کی شکل میں زندہ ہے، زی ماہ کی شکل میں زندہ ہے، شمی کی شکل میں زندہ ہے، ماہ رنگ کی شکل میں زندہ ہے۔ نما دا کوچہ کوچہ غان بننگ اینو اسہ تاریخ اس رقم کرینے، اور دا تاریخ اسہ سنہری ءُ تاریخ اسے۔ ای نمے دا واضح پاوہ کہ اگر نن ہندن ہر وار تینا بندغ آتیک پیش تنگان، اگر ننا بندغ اس خلنگا اوڑکہ پیش تنگان، بندغ اس ہرفنگا اوڑکہ پیش تنگان، تو دا ظالم آک، دا جابر آک، دا کافر آک ہمیشہ ہندن خلور، اینو ہمہ خلیسنو نمے آن۔ ہندنو وخت اس مسنے نن وڈھ ئنا مخلوق، وڈھ ئنا عوام تنگان مسنن۔ او ننا چناتے خرما تانبا ہرفینے درینے اور نن چپ چاپ ہوغانن۔ محمد عالم نا گم مننگ، شہید عارف جان نا خلنگ، شہید حاجی شیر محمد نا خلنگ، اعجاز نا گم مننگ، اودے بت واضح راستو موقع تسنے کہ او ننے خلسا بٹسا کے، خلسا تڑسا کے۔ لیکن دا واضح کروئی ءِ، ہندا چوک آتا زیہا نانک جان بھی خلنگانے، ہندا چوک آتا زیہا حاجی شیر محمد بھی خلنگانے، ہندا وڈھ ئنا تہٹی شہید جاوید جان بھی خلنگانے، شہید ہدایت اللہ بھی خلنگانے۔ دافتا وارثی ءِ، دافتا وارثی ءِ، اینو آن تینا وارثی ءِ، تینا دا سنگت آتا وارثی ءِ، تینا ای دا ایڑ لمہ غاتے تیوہ۔ بروکا وخت ٹی کنے، کنا سنگت آتے اگہ وڈھ ئنا مخلوق ءِ گڑاس مس، گڑا ہمت نما زیہا ٹے کنا ایڑ لمہ غاک۔ زندہ ہے مزاحمت، زندہ ہے، زندہ ہے مزاحمت، زندہ ہے۔ کنے خبر ءِ نم دم درینگانرے، لیکن دا دم درینگ نما ہچ اس اف۔ نما ہر ہر قدم نہ صرف دا ریلی کہ مسنے، بلکہ کنا خن تا زیہا مسنے، کنا خن تا پدینی مسنے۔ ای نمے آن بھاز وخت ہلپرہ داسہ، چنا تا وکارہ بھی بنوہ، لیکن دا وکارہ، دا کوکارہ، دا ریاست نا ایوان آتے واضح کرینے کہ ڈاکٹر ماہ رنگ، سمی دین، اسلام آباد ٹی دیار غیر ٹی، غیر ئنا وطن ٹی تولوک یکہ افس، اوفتو دا ایڑ لمہ غاک اوارو۔ داکان مستی ای نمے آن گزارش کروٹ، تینا ایڑ لمہ غاتان گزارش کروٹ کہ اگر کس اس دا وڈھ ٹی خلنگا، نما چناس، نما ایلم اس، نما ایڑ اس خلنگا تو خن ٹھپ آتا ہپیرے، تینٹ بش مریر، اونا بدلہ ءِ ہلنگ کے روڈ آتا سلرے، دا لشکر ءِ بش کیرے اور دافتے جواب تیرے کہ نن نمے ہندن لاوارث الوفن۔ مالو آن نن تینا لاش غاتے لاوارث کھڈ کرینن، توسنن، مودہ ہلکنن، لیکن کنے یقین ءِ، کنا ایمان ءِ کہ بروکا وخت ٹی، بروکا دے ئکے دا نیاڑیک ننا لاش غاتے لاوارث الوفس، ننے لاوارث بیگواہ مننگ الوفس، برور the road آتا زیہا دا سرکار نا، دا ریاست نا، دا فوج ئنا خچ ٹی ہلور، اوڑان حساب ہلور کہ کنا ایلم ءِ ہتا، کنا باوہ ءِ ہتا، دادے خلکنس، دانا لاش ئنا حساب ءِ ایتے۔